بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو ایم شفیق آفیشل۔ خدا تہاکوں پتہ ہے کافی ݙینہہ تھی ڳئے اساں یوٹیوب تے ویڈیو کائنی پاتی۔ باقی سنگت نیاز مند ہے اساں تہاݙے۔ اساں ویڈیو بݨیندے پیوں، اڄ ویڈیو پوری ݙیکھݨی ہے، خدا ویڈیو مزیدار ہے، ٹھیک ہے نا؟ باقی ماحول اچ ہے، چس اچ ہے۔ او جیڑھی کار ݙیہدے پیو نا کار، اساں اڄ ہیندے وچ ویڈیو بݨیندے پئے، ݙکھائے ولا۔ باقی ساری سنگت دے نال ہیں، سارے یوٹیوب چینل کوں سبسکرائب کر چھوڑائے۔ ہاں سنگت، اساں ہݨ کار دے وچ ٻہہ ڳئے ہیں، بس ویڈیو بݨاوݨ شروع کر ݙتے سے۔ خدا اتھاں میں الیندا ایں کنا ٻیٹھا ہاں، او کار دے وچ نا ٹیپ چلدا پیا، ٹیپ ولا میݙی آواز ذرا نہ آوے ہا نا۔ باقی سنگت اساں ہݨ اتھاں کھڑی کار ہݨ چاڑھ ٻیٹھوں ایندے تے خدا ویندے پیوں۔ ایویں ویندے پیوں مل دے پاسے کنوں، ہݨ اتھوں ایویں ولا ٻئے پاسے نوں ولدوں۔ اتھاں کرے گاݙی کھڑی ہے، گاݙی آ ویندی ہے۔ او گاݙی کنے ٹپ تے ویندے پیوں اڳوں تے ولا ہی۔ ویندوں پئے، ویندوں پئے۔ اے فارم ہے، ایݙوں نال ہک فارم ہے ککڑیں دا۔ اے گاݙی آ ڳیا سنگت ہݨ، ایݙوں اے گیٹ ہے، اے گاݙی ہے۔ ہیں گاݙی نوں پروں ٹپ تے ذرا مٹھے تھی ڳیوں۔ اے ہیں گیٹ دے اتے رک ویندوں سنگت۔ اتھیں کھڑ ویندوں، اندر ݙو جوان ٻیٹھے ہن، کار ہئی انہیں دی ہے۔ اساں چیک رکھے ٹورا لائن سے ودے۔ او وپاری ہن چاولیں دے۔ باقی سنگت دے نیاز مند ہیں۔ باقی سنگت ایݙے ماحول ہے، اتھاں او جیڑھا ݙیہدے پیو، ایویں آکھ بھٹھا ٻلدا پئے، او بھٹھا نہیں سنگت۔ او بݨیا کھڑے ہک مقصد ہے، چاولیں دی پکائی تھیندی ہے، چاولیں دی پکائی جو تھیندی ہے نا، اتھیں ولا بھا ٻلدی ہے۔ اے سارے اوݙوں مشیناں کھڑی نے، سارے مشیناں ہن۔ ایݙوں جیڑھے نا مل دے کمرے بݨے کھڑے نے، اتھاں ولا اندر چاول لاتھن۔ اساں ہݨ کار کنے آ ڳئے ہیں ولا، اے اتھاں ہݨ ایندے نمبر ہن کار دے۔ بس ایویں ویڈیو بݨائے سے ودے۔ باقی سنگت دے نیاز مند ہیں خدا۔